75 اپنے مرشد دے اچھے ولد خوش ہو کے نامبراں نوں سر جی زندہ باد جی خان دوست محمد خان بلوئی صاحب کیا بات ہے سر بہت خوب جی جناب توجہ جی توجہ پٹھان فٹ ہو کے ہاں کرو جی شاباش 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 حسیب ٹی وی چینل 175 جھوکا بلوچا جھنگ بسم اللہ بسم اللہ ہاں بلوچ بلوچا فٹ ہو کے شاباش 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 ہاں شاباش کیا ہو کے حاجی شبر خان بلوچ کیا ہو کے سونیا فٹ ہو کے آئے ہائے ہائے بڑی مہربانی مرک یاسین صاحب چک نمبر 150 بھائی آل علاقہ پلیرا نال تعاون کرو جی ہاں یہ ساری انتظامیہ کمیٹی دا اور پیر سید شاہ شیرازی صاحب دا حکم ہے کہ آل علاقہ شابا ملا شاباش بابا شریف کا وہ نمبردار صاحب چل سیال چل ایتھے آ ایتھے آ سدھو واہ کلندری واہ دو میں سردار کھلاڑیوں میچ بنا بنا سا بنا کے آؤ شاباش سیال شاباش ہاں بلا ہائے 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 ٹھیک ہے ٹھیک ہے ہاں جی شاباش شاباش سیال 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 ہائے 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 اور اتنے کچھ سیال سیال ہاں سیال ہائے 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 تب یہ فرش ہے یار ایک بڑی تاریاں سچی تے کھڑی کبڈی شابا بلے شاباش چیتا خان اگے رہے ہو ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی سیال واسطے
எல்லாரும் பாருங்க. ஜி ஷாகிர் ஹஜ்ரத் இன்ஷாஅல்லாஹ் ஃபஜ்ல குதா கரம் ஹாதி ஃபக்ர பஞ்சாப் ஜனாப் அப்தர் ரஷீத் ஷீதா குரேஷி ஜாஃபர் அலீப் அப்டே தஷ்ரீஃப் ஃபர்மான் ஜி சர்தார் மக்சூத் கான் பலோச் ஜேரத் ஹத்தோ ஜி 500 ஜி 500 பிஸ்மில்லாஹ் சர்தார் கோரி கான் பலோச் சஹேப் ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਇੱਥੇ ਰਿਲੈਕਸ ਹੋ ਰਿਹਾ ਬੋਲਣਾ ਚਾਹਰਾ ਏ ਹੋਰਾ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਹੋਰਾ ਜੀ ਸਰਦਾਰ ਜੀ ਹੋ ਰਿਹਾ ਬੜੀ ਬੜੀ ਸਰਦਾਰ ਸਭ ਨੂੰ सरदार मुनीर खान मलोज साहब रही सात चार 216 सर साथ तवजो आज नाम इस मिला मास्टर अलगता खान मलोज साहेब चाक नंबर 216 चलो जी सलेम सियाल चल भाई चल कदीर सियाली प्रोडक्शन क्या बात है इस मैच की कवरेज कर रहे हैं जी जिंदाबाद जी कदीर प्रोडक्शन बहुत होप जग जी जाते मेले जिंदगी बाकी सोफ बाकी तवजो
शाबाश शाबाश